و دیمتر ما شما گندیں سورتانی تہا پرشتیانی ڈبہ و کارانی گپ کیت۔ اے درا پرے خاطری نہ کہ نعوذ باللہ اللہ ذات عاجز ہیں۔ بے فرشتہ ہم اللہ وتی کارا کرت کن، بے جناں اللہ وتی کارا کرت کن، بے انساناں اللہ وتی کارا کرت کن۔ و اے بے خیر و بے کارتریں مخلوق ہمیں انسان انت کہ چہ اللہ مخلوقات تمامین گیشتر چہ اللہ نعمتاں فائدہ چست کن و گیشتر وتی رب نافرمانی کن، تو نمک حرام بی۔ اے دگہ انگہ چونا، اے دگہ ہر کہ وتی ڈوبہ ءِ تہا۔ اللہ ءِ امر اش انت کہ یک چیزے را گوشی تو موجود ببو، آ بیت۔ فرشتیانی جماعت، اشانی کار و کارکردگی، اشانی ڈوبہ و خدمت، انچو کہ عرض بوت، پہ اللہ ءِ عاجزی خاطر نہ انت، جہان ءِ جلوہ دار کنگ ءِ خاطر انت۔ ہر یک یک کارے گوں، یک فرصتی و ذمہ داتگی، یک جلوہ و براہے داتگی، آ ہمیں حسن ءِ پانگ انت۔ استارانی جلوناکی ءِ، جمرانی جلوناکی ءِ، ہور و گواتانی براہداری و کارکردگی ءِ۔ اے درہیں نظام اللہ وتی دستا انت۔ بس ہرچی پہ ارادہ۔ و چیزے کہ ارادہ کن، ارے گوشی تو ببو، آ بیت۔ و سورہ یاسین ءِ آخری گپ۔ اولا ما شما دی ابتدا یاسین کہ آن حضرت صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں نامانی تہا ہم حساب کنگ بی۔ اللہ ذوالجلال وتی رسول ہمیں فرمان کنن کہ انک لمن المرسلین۔ اے مشرک چی گوشن، چی نہ گوشن، آیانی حبر تو بل۔ آ کسا کہ ترا وتی قاصد کرتا، آ گواہی دیگا ایں۔ والقرآن الحکیم، قرآن حکیم سوگند ایں کہ انک لمن المرسلین۔ و ہما ذاتا کہ ترا وتی رسول قاصد کرت و دیم دات۔ و سورہ یاسین ءِ ایدگہ آیتانی تہا کہ ما شما اللہ رب العزت ءِ رنگا رنگیں فضل و کرم و حکم گندگ آیتیں۔ آخر اے تمام ہم یکیں نقطہ ثابت کنگ ءِ واسطہ اتنت کہ اللہ ءِ ذات واحد و لا شریک انت و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ ءِ قاصد انت، انک لمن المرسلین۔ فسبحان الذی بیدہ ملکوت کل شیء و الیہ ترجعون۔ گڑا شمارا سرپد بوگ و زانگ لوٹی چی؟ اللہ رب العزت ءِ ذات پاک ءِ وحدانیت، بے عیب انت اللہ۔ ہما ذات بیدہ ملکوت کل شیء، ہمائی وتی اختیار آئیں، ہمائی دستایاں، چہ پیم کہ ایشان ہیں۔ ملکوت یعنی بادشاہی و ملکیت دوئیں، حکم و واہندی۔ اے کلیں کائنات ءِ تہا، ماہ ءِ سرا، روچ ءِ سرا، گوات ءِ سرا، آس ءِ سرا، دریایا، دریائے مخلوقاتانی تہا، اے خلا و فضا ءِ تہا، اے ہیمالیہ و اے مزن مزنیں ماتبندانی سرا، درین ہمائی حکم۔ مال انتی ہم۔ انا نحن نرث الارض ومن علیہا۔ زمین اللہ فرمانے کہ میراث من با و ہرچی کہ زمین سرا ہست، وارث من با۔ زمین وارث من با و ہرچی کہ زمین سرا و زمین تہا و زمین ہمراہیا درائینانی وارث من۔ تو وتی برج خلیفہ ءَ یلہ کن ئے روئے، آ وتی ایفل ٹاور ءَ یلہ کنت روت، آ وتی تاج محل ءَ یلہ کنت روت، آ وتی ٹوائن ٹاور ءَ یلہ کنت روت، کس پشت نہ کپی۔ ہمائی وتی میراث پشت۔